باز زبردست فلم ہے اور اورماڑے تو فرسٹ ٹائم I think کہ وڑیں فلم ہے مردمان دکھائنے بوتا، پیش دارگ بوتا اور ایشی توکا بازیں میسج ملنت۔ ما لوٹاں کہ موٹیویشن واسطے یک بلائیں شریں ذریعہ ہے کہ مئے جو یوتھ پیداک ایں آ موٹیویٹ بہ بیت اور اے چیزیں نیمگا پارٹیسپیٹ بکنت تاکہ جو مئے نشہ نیمگا روگا ہیں، دگہ نیمگا روگا ہیں، تو آیانا پریونٹ بکن، مرونت آ نیمگا۔ فلم ءِ کنسپٹ چون ہے، اسکرپٹ ہے؟ پس چدو پیشتر تو جوڑے اسکرپٹ ہے، ما بالکل کنسپٹ دیستا؟ ہارٹ ٹچنگ یک اسٹوری لکھگ بوتا۔ اور فرسٹ ٹائم I think کہ بلوچی فلم ءِ توکا کہ نوکیں چیزے دیم آرگ بیگ ءَ، لہتیں چیز نوکیں آرگ بیگ ءَ، تو باز زبردست چیزے کہ نوکیں نوکیں چیز آیگ ءَ دیما، ڈیولپ بیگ ءَ مردمانی ذہن ءِ توکا۔ اور ما لوٹاں یکیں فلم ابھی، باید نوکیں جو فلم آیگ ءَ، نوکیں چیز آیگ ءَ، نوکیں چیز مان بکن فلم ءِ توکا۔ اور باقی یک فلمے بنتا انو ما گندگ ءَ کہ یک لمیٹڈ ریسورسز اور چونیں یک سافٹ، یک شریں اسے میسج فارورڈ کنگ ءَ مردمانا۔ و مرچی اورماڑے باز مارا وشی بوتا کہ استیں اورماڑے اولی چکریں کہ استیں بلوچی فلم اسکریننگ بوتا۔ و کمالان بیبرگ باز جوانیں رنگے ڈائریکٹری کتا اشتوکا۔ و باز جوانیں اسٹوری ہے۔ و باز یک شریں انوائرمنٹ ہے اورماڑے خاص کر مردمانا مؤثر بوتا۔ و ما امید کناں کہ ہمے وڑیں بلوچی تامر اورماڑے توکا مزید اسکریننگ کنگ واسطہ سنگت جہد کناں۔ اور سے مزید کا دیما کاریں وڑیں تامر۔ اوشانی توکا باز وشیں یک میسج پلے بوتا کہ استے ہما نوجوان نودربر کہ رواں یونیورسٹی ءَ پہ وانگ ءِ ہاترا، گڑا آیانی فوکس چہ دگہ گیشیں کارانی چہ گیش و وتی جند ءِ وانگ ءِ سرا بہ بیت و دگہ ایکسٹرا ایسے ایکٹیویٹیزاں چہ آ پلگار بہ باں و اے دگہ ایکٹیویٹیزاں چہ بہ بچاں۔ و ما امید کناں کہ ایشی توکا ہما جو کہ رول پلے کنگ بوتگاں رفیقی و خاص کر رفیق باز جوانیں اندازے ءَ اشتو رول پلے کتا و باقی دگہ ایکٹرس و ایکٹریس آیاں بھی یک شریں رنگے ءَ سمجھو فلم ءَ را پیش کتا و مہلوک کہ استیں باید مہلوک اشا گیش ءَ چہ گیش داد بداں و بلوچی و بلوچ زبان ءِ زندگ دارگ ءِ ہاترا بلوچ قوم ءَ را وتی جند ءِ ایکٹر، ایکٹریس و باقی ہما جو کہ جہدکار ہستاں و آیاں سپورٹ بکناں، کمک بکناں، آیاں مدد بکناں۔ ما امید کناں دیمترا بھی بیبرگ کمالان نیمگا جوانیں ہمے وڑیں فلم بلوچی فلم انڈسٹری ءِ توکا کیت ایں و بلوچی زبان ءِ و بلوچ قوم ءِ دیمروی واسطہ آ وتی جہد ءَ ہمے وڑ ءَ است برجاہ داری و بلوچ ءِ زبان است زندگ داری۔ و ما امید کناں کہ باید مئے بلوچ مہلوک، بلوچ قوم و بلوچ نودربر، خاص کر اسٹوڈنٹ جو کہ ہستاں، اے مرچی یک میسج پلے کنگ بوتا، میسج دئیگ بوتا، و آئی میسج سرا دیم را و میسج فالو کناں۔ درستاں چہ پیش مرچی شمئے جوڑ کتگیں تامر ءَ سک اپریشیٹ کنی، سک جوانیں تامرے۔ اور ایشی اسپیشلی ڈائریکشن باز جوانیں ڈائریکشن بوتا۔ اور ایشی ہستیں ہما جو ایکٹر ہیں، اشاں جوانیں اندازے وتی رول پلے کتا اور فلم ڈائریکشن ہے اور آئی اسکرپٹ، جو آئی کہانی ہے، سک جوانیں کہانی ہے۔ ما خیر متاثر بوتیں ایشی چہ۔ اور ما امید کنیں آئندہ بھی شما اور کمالان بیبگر ءِ ڈائریکشن چہ دگہ انچیں فلم جوڑ کنیں انشاءاللہ۔ مارا امید ہیں آؤکیں ٹائم شما کامیاب بیں انشاءاللہ۔ اے گپ ءَ ہچ شک نہیں کہ اے فلم ءِ توکا غلطی ہے یا انچیں چیزے کم و پیشی بیتا، ما آ قد نہ رستگے کہ غلطی ہیں چیزا بکشے واجہ۔ بلے ما باز کوشش کو چارت کہ کجام نہ کجام جاگہ ہم بگندے غلطی ہم بگراں، بیا سر کمالان ادا تو غلطی کتا، ادا من تی غلطی کتا۔ ما ہچ وڑے وڑے چیز نہیں کہ فلم میں ناتوام ہے۔ فلم پوری ءَ سرا داں پادا ہمے وڑ بنتا کہ آئی بنگ لوٹیگی ءَ بالکل۔ السلام علیکم، بس ما ہمیشی انو فلم چارتو آئے گوش دیما۔ فلم باز یک جوانیں طریقہ بنتا، کمالان بیبرگ کی باز جہد ء، باز مزنیں محنت ء کہ وڑے فلم جوڑ کرتا۔ ایشی ء پیسر اے وڑے فلم باز کم بنتا، ہما ڈاکٹر زمانے بنتا، ایشی ء رند پدا ما اے وڑے فلم نہ دیستا۔ فلم ء ڈائریکشن ء بچارے، فلم ء ڈائریکشن لاجواب ہے، ایڈیٹنگ لاجواب ہے، کیمرہ مین لاجواب ہے، ہر چیز ء بچارے سک باریکی سرا کار کرتا، سک جوانی انداز ء کار کرتا۔ اسکرپٹ ء سرا سک محنت کنگ بوتا کہ مش کرتا کہ 2 سال اے فلم ء اسکرپٹ ء سرا بوتا و جد و جہد بوتا۔ اے کم عمری ء و سک لاجواب ء و سک مزنیں کارے کرتا۔ ما کمالان بیبرگ ء سلام پیش کنیں۔ سلامت باتے۔ آئی فلم کہ کہتے ہیں گڑا مارا حیران با کہ اے فلم ء تو من نوکی چیز سکگا رسی۔ بلے 75 ءَ چہ مئے انچے کہ بلوچی فلمانی توکا بازیں انچیں مسئلہ است اتاں کہ حمل و ماہ گنج ءَ بعد فلم بند کنگ بوت، 10 سال ءَ بعد گڑا پدا ہما آستہ آستہ لڈان لڈان ءَ گڑا بلوچ انڈسٹری چلگ ءَ۔ گڑا خیر ادا کائیں کہ اچو سال ءَ پد کہ اے فلم ءَ چارتا، اے فلمانی درمیان ءَ کہ ہرچی ڈیوریشن کہ بوتہ، فلم کہ چلگا بوتگاں، آ فلمانی توکا مختلف تھاٹس استاں، سوچ استاں، کہ فلمی زبان ءَ گوشنتے، فلاٹس کہ گوشنتے۔ اے فلاٹسانی تہا اے واحد فلاٹس ہیں کہ اے بالکل ڈفرنٹ ہیں۔ آ سجی مئے بلوچی سوسائٹی سرا، بلوچی ماحول سرا بوتگاں، بلے اے چک آئیں چہ ڈفرنٹ ہیں۔ ایشی توکا ہاسٹل لائف کہ یک مردمے کہ ہاسٹل لائف کہ گوازینی، آ ایشی پورا ہاسٹل لائف سجنان پیش داشتا۔ اگر کسے ہاسٹل لائف دیستا وا، وا کندی، ہمیں گپاں گندی، حیران بی، آئی وتی زندگی یات کہ وہدے کہ کسا اگر نہ دیستا، گڑا ملارا بچاری آئی ہاسٹل لائف بالکل وت گندگا کیتے۔ نوں فلم ءِ توکا کائیں، فلم ءِ توکا پنچ شش چیز ہستاں کہ موسٹ امپورٹنٹ باں۔ اول سر کہتے کاسٹنگ، پدا کہتے اسکرپٹ، پدا ہمیں کیریکٹر کہ ہستاں، اشانی کار گرگ۔ نوں من جہاں تک وتی اندازہ اے عمر ءِ تہا ما اتکگوں، ما خیر نزانتکارے اوں، بلے وتی زانت ءِ حساب ءَ من گوشاں کہ اچو رائٹر ہستیں، یک ڈائریکٹر ہستیں، اے کسان عمر ءِ توکا اگاں کمالان بیبگر ءِ نام کیتیں، گڑا دگہ ڈائریکٹر نہیں۔ ڈاکٹر حنیف شریف ءَ پد اگاں دگہ ڈائریکٹر منی چماں، من نزانتکار انسانے اوں، بلے منی چماں اگاں دگہ مردمے ہستے کہ فلم، بلوچ فلم انڈسٹری اگاں دیما برت کن، گڑا واجہ کمالان بیبگر۔ پدا کمالان صاحب پدا اے گپ ءَ کدی کدی جاں منی کسانیں جہدے، ما کدی کدی گوشیں اگاں اے کہ کسانیں، تو اگاں بلائیں جہدے بکنے، گڑا تو مارا گریوائنے۔ پرچہ کہ اے فلم ءَ کہ مارا گریوائینتا، تو کہ بلائیں جہدے بکنے، گڑا تو مارا گیشتر گریوائنے۔